السلام عليكم ورحمة الله. اليوم غادي نخدم أنا وياكم إن شاء الله مادة الفرنسية مستوى الأول ابتدائي. غادي نخدمو الصفحة 47 لاباج 47. Alors je dis bien le chant ou bien la cantine. كنقولوا لها بحال هادو محفوظة كنقولها لا cantine ou bien le chant. Le titre اللي عندنا brosse brosse. Alors غادي نقرا brosse brosse brosse. Je me brosse les dents. Celle d'en arrière, celle d'en avant. Brosse, brosse, brosse. Je me brosse les dents. Brosse, brosse, brosse. Je les brosse souvent. Alors je répète. Brosse, brosse. Brosse, brosse, brosse. Je me brosse les dents. Celle d'en arrière, celle d'en avant. Brosse, brosse, brosse. Je me brosse les dents. Brosse, brosse, brosse. Je les brosse souvent. إذن غادي نمرو exercice numéro 2. Je compte أحسب 21 22 23 24 25 26 27 28 29 30. Alors je répète 21 22 23 24 25 26 27 28 29 30. إذن هادو كانوا الأرقام من 21 حتى 30. إذن وكانت هذيك لا كونتين كتحدث لنا على كيفاش نحافظوا على الأسنان ديالنا نظفوهم. بروس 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 هي لا بروس الفرشاة تاعت الأسنان. جو مو بروس لي دون كننظف الأسنان ديالي. سيل دون ناريير كنظفهم من الخلف، و سيل دون نافون كنظفهم من الأمام. بروس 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 هي قلنا الفرشاة. جو مو بروس لي دون كنظف الأسنان ديالي. جو لي بروس سوفون هي كنظفهم دائما في غالب الأحيان. Alors غادي نمرو لا باج 48 et 49. عندنا هنايا دي زيماج كيف ما كتشوفوا. عندنا 4 ايماج. ليماج الاولى، ليماج الثانيه، ليماج الثالثه، ليماج الرابعه. مفهوم؟ اذا انا غادي نخدم معكم لي كيستيون اي لي ريبونس اللي كاينين عندنا و لو ديالوج اللي كاين. إذن شوفوا معايا مزيان هنايا في هذه الصورة هذه الأولى. Combien de personnages voyez-vous sur les images؟ إذن شحال هما ديال الأشخاص اللي كنشوفوا في هذه الصورة هذه. مفهوم؟ إذن on voit 4 personnes. كنشوفوا 4 تاع الأشخاص. 4 personnes. 1, 2, 3 et 4. On voit 4 personnes. Un homme, هو الرجل. Une femme, la femme, هي المرأة. Un garçon, une fille. Un homme, هو الرجل. Une femme, هي المرأة. Un garçon هو الولد. Une fille هي البنت. Alors la deuxième question. Qui sont-ils؟ شكون هما هاد الأشخاص اللي شفنا دابا؟ Ils sont le père, la mère, la fille et le fils. قلنا Qui sont-ils؟ شكون هما؟ Ils sont le père, la mère, la fille et le fils. D'accord? Alors, question numéro 3. سؤال رقم 3. Où sont-ils؟ فين كاينين؟ الجواب Ils sont dans le magasin. كاينين في واحد المتجر. Ils sont dans le magasin. Alors, question numéro 3, question numéro 4, سؤال رقم 4.
Que veulent-ils faire à votre avis? إذن اش بغاو يديرو هما؟ Ils veulent acheter des vêtements. بغاو يشريو حوايج ملابس. إذا هنايا تعرفنا على الأشخاص وشكون هما وفين كاينين. إذا غادي نشوفو لو ديالوغ اللي عندنا. إذا هاد لو ديالوغ هذا غادي يدور ما بين لا مامون اي دليلة اللي هي لا في اي لو غارسون اللي سميتو محمد. الوغ لا مامون كتسأل لا في كتقولها que préfères-tu دليلة un habit traditionnel ou un habit moderne? Que préfères-tu دليلة un habit traditionnel ou un habit moderne? غتجاوب دليلة Je veux ce joli caftan. Je veux ce joli caftan. La maman, d'accord. Et toi, Mohamed? Mohamed, moi, je préfère un costume. Je l'ai vu dans l'autre magasin. La maman, d'accord. Alors, قلنا la maman كتسأل la fille اللي هي دليلة que préfères-tu دليلة que préfères-tu دليلة اش كتفضلي دليلة un habit traditionnel ou un habit moderne واش الملابس التقليدية ولا الملابس العصرية دليلة قالت لها je veux ce joli caftan انا بغيت هاد القفطان الرائع قالت لها لا ماما داكور et toi محمد وانت محمد محمد جاوبها قال لها moi je préfère كنقولوا je veux ou bien je préfère قال لها je préfère un costume انا كنفضل هاد البدله je l'ai vu dans l'autre magasin شفتها في واحد المتجر اخر قالت ليه لا مامون داكور اذا واخا alors غادي نمروا l'image numéro 3 عندنا دليلة et محمد وهنا عندنا بيبليوتيك هي المكتبة ولا خزانة تكون فيها الكتب إذن voici la bibliothèque dont je t'ai parlé hier. Alors دليلة كتقول محمد voici la bibliothèque dont je t'ai parlé hier. محمد يجاوبها قالها d'accord. Et qu'est-ce que tu cherches? Dalila, je veux un livre d'histoire. Et toi, qu'est-ce que tu préfères? Moi, je préfère les bandes dessinées. مفهوم؟ إذا هنايا دليلة قالت لي هذه هي المكتبة اللي كنت نهضر عليها البارح. Voici la bibliothèque dont je t'ai parlé hier اللي تحدثت لك عليها البارح. قالها d'accord et qu'est-ce que tu cherches واخا ولكن علاش كتقلبي قالت لي je veux un livre d'histoire بغات ليفر ديال التاريخ et toi qu'est-ce que tu préfères وانت ماذا تفضل moi je préfère les bandes dessinées هو كيفضل les bandes dessinées. alors غادي نمروا l'image numéro 4 عندنا le grand-père la grand-mère la maman et le père la fille et le fils. alors غادي نقرا الديالوغ غادي نشوفو. اذا le fils غايقول le grand-père bonjour mon grand-père. le grand-père غايجاوبو غايقول ليه bonjour mon fils. le fils غايقول le grand-père voici mon nouvel habit traditionnel. قال لي شوف الملابس الجديدة ديالي التقليدية. جاوبو قال لي سي تري جولي طون ابي الملابس ديالك زوينين. هنايا لا في مشات عند لا غران-مير قالت لها بونجور ما غران-مير. جاوبتها لا غران-مير قالت لها بونجور ما شيري. البنيته قالت لجدتها voici ma nouvelle robe je l'ai acheté hier. قالت لها هذه انظري هذا الفستان الجديد ديالي شريته البارح.
قالت ليها البنية تاني moi je préfère les habits modernes que les habits traditionnels. انا قالت لها كنفضل الملابس العصرية على الملابس التقليدية. مفهوم؟ اذا غادي نعاودو الديالوج. هنا قلنا لو فيس قال الجد ديالو بونجور مون غران بير، صباح الخير باجتي. قال ليه بونجور مون فيس، صباح الخير ولدي. voici mon nouvel habit، هي قلنا هذه ملابسي الجديدة التقليدية. voici mon nouvel habit traditionnel c'est très joli. قال ليه ton habit حويجاتك قال لي زوينين. bonjour ma grand-mère، صباح الخير جدتي. جاوبتها قالت لها بونجور ما شيري، صباح الخير حبيبتي. voici ma nouvelle robe je l'ai acheté hier، قالت لها هذا الفستان الجديد ديالي شريته البارح. moi je préfère les habits modernes que les habits traditionnels، قالت لها انا كنفضل الملابس العصريه على الملابس التقليديه. كنتمنى تكونوا استفدتوا معايا اليوم، وبالتوفيق للجميع ان شاء الله يا ربي. مع السلامه.